خدمت کوں خراج تحسین پیش کرݨا چاہنا۔ شاعراں دے جائیں ظلم دی زور اندھاری وچ کوئی قدم پچھوں تے جھکیا نہیں۔ جائیں ظلم دی زور اندھاری وچ کوئی قدم پچھوں تے جھکیا نہیں، اور ہر ظالم جابر حاکم وی ایندے اڳوں ہک پل ٹکیا نہیں۔ جائیں ہر آفر ٹھکرا چھوڑی، پیسے کوں ݙیکھ تے سکیا نہیں۔ کئی وک ڳئن ملا پیر ظفر، ہکو رضوی ہا جیڑھا وکیا نہیں۔ کئی وک ڳئن ملا پیر ظفر، کئی وک ڳئن ملا پیر ظفر، ہکو رضوی ہا جیڑھا وکیا نہیں۔ رضوی کون؟ سرکار دے رخ دا عاشق ہا، سرکار دے رخ دا عاشق ہا، نہ عاشق زر تے مال دا ہا۔ ہا یاد حدیث قرآن جیکوں، حافظ دیوان اقبال دا ہا۔ سرکار دے رخ دا عاشق ہا، نہ عاشق زر تے مال دا ہا۔ ہا یاد حدیث قرآن جیکوں، حافظ دیوان اقبال دا ہا۔ اکھ شیر وانگوں، منہ نور ظفر، کیا پیکر حسن جمال دا ہا۔ جیندی موت تے غیر رشک کیتے، او قابل رشک انسان دا ہا۔ جیندی موت تے غیر رشک کیتے، او مالک شان کمال دا ہا۔ اور بابا جی جیڑھا جذبہ ݙے کے ڳئے، شاعراں دے سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئے۔ سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئے۔ الاؤ، سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئے۔ نہیں مچھا اڄ تک ٻلدا پئے، جیڑھا ݙیوا عشق دا ٻالی ڳئے۔ نہیں ݙرݨا شیل میل گولے توں، نہیں ݙرݨا شیل میل گولے توں، او بخشی ذوق بلالی ڳئے۔ خود ظفر ویل چیئر تے ٻہہ، پر ساری قوم اٹھالی ڳئے۔ خود ظفر ویل چیئر تے ٻہہ۔ فرمائش ہے ݙوہڑے دی، دوبارہ سمجھو۔ شاعری عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئے۔ اوہے شامل تھئن تحریک دے وچ، جیڑھے سائیں کوں لوک پسند تھی ڳئے۔ الاؤ، کیا آہدے شاعر، حضور دی عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئے۔ اوہے شامل تھئن تحریک دے وچ، جیڑھے سائیں کوں لوک پسند تھی ڳئے۔ کفار یہود حنوط دے سر تھی خائف خاک نہنگ تھی ڳئے۔ لبیک دے آوݨ نال ظفر ݙو نمبر دکاناں بند تھی ڳئے۔ الاؤ، الاؤ، سرائیکی پٹی دے مہربان لوگو، دوبارہ، چلو دوبارہ مہربانی فرمیسو۔ شاعر آہدے، اے حضور دی عظمت دا نعرہ سݨ کے نا، اساݙے شیر اہل سنت علامہ محمد یوسف رضوی صاحب فرمیندے پئے، کجھ لوکاں کوں پیڑ ہے، دکان بند تھیندی ہے، مجبوری ہے، ہٹی ویندی ہے۔ شاعر آہدے حضور دی عظمت دے نعرے۔ ہݨ چیک کرو وݙے موبائل دے اتے، ترانہ لاؤ، 2 سال دے ٻال کوں ٻلہاؤ، او نعرہ وی مریسی، ہتھ وی ہلیسی، ݙاݙے کوں سݙیسی۔ حضور دی عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئے۔ اوہے شامل تھئن تحریک دے وچ، جیڑھے سائیں کوں لوک پسند تھی ڳئے۔ کفار یہود حنوط دے سر تھی خائف خاک نہنگ تھی ڳئے۔ لبیک دے آوݨ نال ظفر ݙو نمبر دکاناں، لبیک دے آوݨ نال ظفر ݙو نمبر دکاناں بند تھی ڳئے۔ شاعر کیا آہدے، جے تک دنیا ساری رہسی، ضرب اساݙی کاری رہسی۔ جے تک